هڪ چڪر هڪ ڳوٺ ۾ هڪ فقير آيو خيرات وٺڻ جي لا هاڻ فقير انهي ڳوٺ ۾ اچي لٿو اچي ڳوٺ ۾ پڳو در در اچي ماڻهن کي سوالون ڪرڻ لڳو هاڻي آيو هڪڙي همراهه وٽ ان جي گهر ۾ ڪافي سارو ان پيو چار پنج ٻوريون ان جون پيون هيون سو هاڻي فقير آيو ٻاهر صدا هڻڻ لڳو ته الله جي نالي ڪو خيرات مون کي ڏي. سو هاڻي هتي همراهه چوڻ لڳو ته اهو فقير وري پڄي ويو ليو نڀاڳو خيرات وٺڻ هاڻي هن کي خيرات ڪٿان ڏيان. سو هاڻي همراهه ٻاهر آيو فقير کي چوڻ لڳو ته فقير خيرات مون وٽ ڪا شيء ڪونهي آئون پاڻ بک مران پيو مون وٽ کائڻ جي لاء به ڪجهه ئي ڪونهي. سو هتي اهو فقير چوڻ لڳو ته ڪوڙ نه هڻ تنهنجي گهر ۾ چار پنج ٻوريون ان جون پيون آهن. جڏهن همراهه ان فقير جي واتان اها ڳالهه ٻڌي سو چوڻ لڳو دل ۾ ته هيء فقير ته تمام پهتل آهي. سو هتي همراهه چوڻ لڳو ته ڀلي چار پنج ٻوريون مون وٽ پيون آهن ته پيون هجن پر خيرات مون وٽ ڪونهي. سو نيٺ هن کي ايترو ڪجهه چئي ۽ مون وٽ خيرات آهي ڪونه تون ڀلي هليو وڃ. سو هاڻي فقير اتان ائين ئي خالي هٿين واپسي وريو انهي گهر کان. سو هاڻي آيو ٻئي گهر وٽ سو اتي خيرات جي صدا هڻڻ لڳو ته اتي هڪ عورت نڪتي. سو هاڻي عورت چوڻ لڳي فقير کي ته فقير سائين آئون گهر جي نوڪرياڻي آهيان ۽ مالڪياڻي آهي ڪونه ويلي آهي آئون توکي خيرات نٿي ڏئي سگهان. هاڻي فقير هجي پهتل ماڻهو سو فقير چوڻ لڳو انهي مائي کي ته مائي ڳالهه ٻڌ ڪوڙ نه هڻ تون ئي مالڪياڻي آهين هني گهر جي خيرات نه ڏيڻي اٿئي ته نه ڏي پر اهو پنهنجو پاڻ تي اها ڪوڙ نه هڻ. سو هاڻي نيٺ مائي چوڻ لڳي ته هيء فقير ماڳهي پسوريون پيو ڪڍي سو مائي چوڻ لڳي ته فقير وڃي تان مون وٽ خيرات ڪونهي. سو هاڻي فقير انهي مائي کان به ٿي وري ٻئي گهر آيو. هاڻي ائين ڪندي ڪندي سڄي ڳوٺ ۾ جيڪي به گهر هئا سو سڀني انڪار ڪيو فقير کي خيرات ڪنهن به ڪونه ڏني. سو فقير مايوس ٿي اتان موٽي آيو. هاڻي ڳوٺ کان ٿورو ٻاهر آيو هڪ وڻ جي هيٺ بيهي چوڻ لڳو ته هي ڳوٺ وارا خيرات مون کي ڪنهن به ڪونه ڏني هني ڳوٺ وارن سو هاڻي صفا ڪنجوس آهن خيرات جو ذرو به ڪونه ڏنو هنن وٽ سڀ ڪجهه هوندي سوندي به هنن خيرات مون کي ڪونه ڏني هاڻي هني ڳوٺ وارن کي آئون بد دعا ڏيندس جو هي ياد رکندا سو هاڻي فقير اتان چئي ڪري وري آيو انهيء ڳوٺ ۾ ٿورو ئي ڇڊو هڪڙو گهر هجي سو هاڻي فقير آيو اتي سو هاڻي اتان هڪڙو همراهه ۽ ان جي زال ٻه ڄڻا رهندا هئا، اهو همراهه ۽ ان جي زال رهندا هئا. سو هاڻي اهو همراهه آيو پئي، انهي گهر منجهان ٿيو ٻاهر، فقير گڏجي ويو. سو هتي اهو همراهه چوڻ لڳو انهي فقير کي ته اڙي فقير سائين تون هليا توکي آئون ماني وغيره کارايان توکي خيرات ڏيان. سو هتي فقير چوڻ لڳو انهي همراهه کي ته واه تون تمام ڀلو ماڻهو آهين جو سڏي مون کي ماني ٿو کارائين ۽ مون کي خيرات ٿو ڏين. هيڏانهن ته ڪافي ماڻهو جيڪي آهن هن ڳوٺ ۾ سو انهن کي آئون جام چيو خيرات جو پر ڪنهن به مون کي خيرات نه ڏني هنن وٽ سڀ ڪجهه هو هوندي سوندي به مون کي هنن ڪجهه نه ڏنو. سو اهو همراهه چوڻ لڳو ته دراصل اهي ڳوٺ وارا ڪنجوس آهن الله جي راهه ۾ ڏين ئي نٿا ائين ئي پٽيل آهن صفا ڪنهن ڪم جا ڪونهي ڪنهن کي ڏين ڪونه ٿا پر آئون جيڪو به فقير منهنجي در تي اچي ٿو ته ان کي خيرات آئون ڏيندو آهيان. سو هاڻي فقير چوڻ لڳو انهي همراهه کي ته تنهنجي خيرات مون کي هاڻي نٿي کپي ۽ ماني وغيره آئون تو وٽ نٿو کايان پر هڪڙي ڳالهه توکي چوان ٿو هنن مون کي خيرات ڳوٺ وارن ڪونه ڏني هاڻي تون به انهي ڳوٺ ۾ ويٺو آهين گهر تنهنجو ٿورو چڍو آهي پاڻ هنن مون کي خيرات نه ڏني مون هنن کي بد دعا ڏني آهي ته جيئن انهي ڳوٺ منجهان آئون نڪرندس ته انهي ڳوٺ کي لڳي ويندي باهه سو اهو سڙي خاڪ ٿي ختم ٿي ويندو. هاڻي هيئن ڪر، بددعا ته سڄي ڳوٺ کي مون ڏئي ڇڏي آهي، تون، توسان گڏ ٻيو ڪير آهي؟ سو اهو همراهه چوڻ لڳو، صرف آئون آهيان، ٻيو منهنجي زال آهي. سو فقير چوڻ لڳو، تون ۽ تنهنجي زال هني اوهان جي گهر منجهان نڪري وڃو ڪٿي ٻئي هنڌ، ڇو ته مون هن ڳوٺ وارن کي بددعا ڏئي ڇڏي آهي سڄي ڳوٺ کي، سو هاڻي هن ڳوٺ کي لڳي ويندي باهه، تنهنجي گهر کي به باهه لڳي ويندي، تنهن جي ڪري چوان ٿو ته تون ۽ تنهنجي زال هتان نڪرو، آئون جيئن هتان نڪرندس ته ڳوٺ کي باهه لڳي ويندي. سو هاڻي اهو همراهه چوڻ لڳو انهيء فقير کي ته فقير سائين توهان ائين نه ڪريو، پنهنجي بددعا واپس وٺو. هاڻي انهي ماڻهن جي ڪري توهان ڳوٺ سڄي کي بددعا ڏئي ڇڏي آهي. هاڻي آئون به نيڪ دل ماڻهو آهيان، توهان جي خدمت وغيره ڪندس، خيرات توهان کي آئون ڏيندس، توهان اها بددعا پنهنجي واپس وٺو. فقير چوڻ لڳو ته انهيء همراهه کي ته دراصل هاڻي جيڪي لفظ منهنجي واتان نڪري ويا، سي واپسي نه ٿيندا. سو هاڻي جيڪو چيو اٿم، سو ائين ئي ٿيندو. هاڻي تون مون کي سٺو ماڻهو لڳين ٿو، صرف توکي آئون ايترو ئي چوان ٿو، تون ۽ تنهنجي زال هتان نڪرو. سو هاڻي نيٺ فقير ايترو ڪجهه چئي، سو سلو سلو وڃڻ لڳو. همراهه آيو پنهنجي زال وٽ سو زال کي چوڻ لڳو ته هل پاڻ هي گهر ڇڏي هلون. سو مائي چوڻ لڳي ته ڇو؟ چي نه بس نڪر ته پاڻ هلون. هاڻي هڪڙو انهن گهر تمام سٺو سهڻو گهر هڪڙو انهن ٺاهيو اتي رهندا هئا پنهنجو جان گذر ڪندا هئا. سو هاڻي نيٺ همراهه انهي مائي کي چيو انهي زال کي چيو. سو هاڻي نيٺ ٻئي ڄڻا انهي گهر منجهان نڪتا. سو هاڻي مائي واٽ تي چوڻ لڳي مڙس کي ته آخر ڇو پاڻ نڪتا آهيون ڇلا نڪتا آهيون. سو هاڻي نيٺ همراهه چيو ته بس تون نڪر انهي گهر منجهان نڪر ته پاڻ هلون. هاڻي اچن پيا سو هاڻي واٽ تي ڳالهيون ٻاڙيون ڪندا اچن اڃا گهر کان ٿورو ئي پري آيا هجن. سو هاڻي نيٺ همراهه سڄي حقيقت ڪري انهي زال کي ٻڌائي ته هي مسئلو هي اهي فقير مون کي چيو ته اوهين نڪرو گهرن کي باهه لڳي ويندي. سو هاڻي ايسودو اهي ڳالهيون ڪن پيا ۽ فقير هنن کي چيو ته گهر کي جيڏي مهل باهه لڳي اوهان جي گهرن کي ته جيئن اوهين اتان نڪرندو ته پويان لوڻو ڪڏهن به نه هڻجو. پويان جيڪي گهر سڙن پيا ان کي ڏسجو ڪڏهن به نه، جيڪر ڏٺو ته توهان جي لاء صحيح ڪونه ٿيندو. هاڻي فقير جيئن نڪتو، هي به جيئن نڪتا ته پويان گهرن کي باهيون لڳي هليون. سو هاڻي هنن واري گهر کي به باهه لڳي وئي. هاڻي هني زال مڙسن جو ٻوٿ پريان هجي، سو هاڻي هنن گهر جو سڙڻ جو جيڪو آواز هو سو هنن جي ڪنن تائين پڳو. سو زال چوڻ لڳي پنهنجي مڙس کي ته پنهنجو گهر ههڙو پاڻ ٺاهيوسين، سو پنهنجي خوابن جو گهر سڙي پيو، آئون ڏسان ٿي پويان. سو اتي اهو همراهه ان وارو مڙس چوڻ لڳو زال کي تون نه ڏس گهر، گهر کي باهه لڳي ويئي فقير چيو ته پويان لوڻ هڻي نه ڏسجو تمام غلط ٿي ويندو تون نه ڏس. سو مائي ضد ڪرڻ لڳي پنهنجي مڙس کي چوڻ لڳي ته نه پنهنجي خوابن جو گهر پاڻ محنت ڪري ٺاهيوسين اهو سڙي پيو گهٽ مان گهٽ آخري دفعا آئون پنهنجي گهر کي ڏسان ته سهي. سو هاڻي نيٺ زال مڙس جي ڳالهه ڪونه مڃي زال پويان لوڻو هڻي پنهنجي گهر کي ڏسڻ لڳي ته گهر ان وارو سڙي پيو هو ته هاڻي ايتري ٽيم ۾ اها مائي ڀولڙي ٿي وئي. انهي همراهه واري زال جيئن گهر کي ڏٺو ته اها ڀولڙي ٿي ويلي سو هاڻي همراهه ڳالهائڻ لڳو زال هن واري سان، زال هن واري ائين ئي اتي ڏسي پئي گهر کي ڀولڙي ٿي وئي سو هاڻي هيٺ همراهه چوڻ لڳو ته هاڻي منهنجي زال ڏسي پئي ڳالهائي نه ٿي آئون ڏسان ته سهي آخر ڇا مسئلو آهي هن به جيئن لوڻو هنيو گهر کي ڏٺئين ته گهر کي ڏٺئين ۽ پنهنجي زال کي ڏٺئين ته هي به ڀولڙو ٿي ويو. هاڻي ٻئي ڄڻا ڀولڙو ٿي ويا. فقير هنن کي چيو به هو ته گهر سڙن ته پويان لوڻو نه هڻجو. هنن جيئن ڏٺو ته ٻئي ڀولڙو ۽ ڀولڙي ٿي ويا. سو هاڻي ڀولڙو چوڻ لڳو انهيء زال کي، انهيء ڀولڙي کي چوڻ لڳو ته اڙي تون به ڀولڙي ٿي وئين، آئون به ڀولڙو ٿي ويس. فقير چيو هو، تنهنجي ضد جي ڪري تون لوڻو پويان نه هڻين ها، هاڻي تون به ڀولڙي ٿي وئين ۽ تنهنجي ڪري مون پويان لوڻو هنيو ته آئون به ڀولڙو ٿي ويس. هاڻي ٻئي روئڻ لڳا سو چوڻ لڳا ته هاڻي ڪيئن ڪريون، هاڻي اسين ته ڀولڙو ۽ ڀولڙي ٿي وياسين. سو هاڻي نيٺ چوڻ لڳا ته جيڪو نصيب جو جيئن هو سو تيئن ٿيو. سو هاڻي هلي ڪٿي ڪنهن جهر جهنگ ۾ اچي رهي پنهنجي زندگي گذاريون ٻيو هاڻي ڇا ڪريون. سو هاڻي نيٺ اهو ڀولڙو اها ڀولڙي جيڪي زال مڙس هئا سي نڪتا. هاڻي هڻندا هڻندا نيٺ آيا ڪنهن اهڙي جڳهه تي انهيء جهنگ ۾ ڏٺون ته هڪ تمام وڏو وڻ هجي اهڙي ڇانء ان جي هجي ڀلي زبردست ۽ ان جي هيٺ هڪڙو تلاء هجي پاڻي جو. سو اتي مڙس چوڻ لڳو پنهنجي زال کي ته هاڻي هجن ڀولڙو ڀولي سو مڙس چوڻ لڳو ته هاڻي هيء جڳهه رهڻ جي لاء ڀلي آهي هاڻي پاڻ ٿي وياسين ڀولڙو ۽ ڀولي گهر وغيره ته پنهنجو آهي ڪونه پاڻ هاڻي هتي ئي هني وڻ تي رهنداسين هتي ئي گذارو پنهنجو ڪنداسين جيڪو نصيب ۾ آهي سو ئي ٿيندو سو هاڻي زال به چوڻ لڳي ته چلو ٺيڪ آهي سو هاڻي مڙس چوڻ لڳو اهو ڀولڙو انهيء ڀولڙي کي چوڻ لڳو تون هيئن ڪر هني وڻ تي چڙهي مٿي ويهه آرام ڪر آئون وڃان ٿو ڏسان ٿو ته ڪٿي ميوات فروٽ هجن ته جيئن پٽي اچان جيئن پاڻ کايون سو زال چوڻ لڳي ته چلو ٺيڪ اهي. هاڻي مڙس هن وارو نڪتو انهيء جهر جهنگ ۾ هتي هتي فروٽ ۽ ميوا هيڏانهن هوڏانهن ڳولڻ لڳو. سو هاڻي هيٺ فروٽ ۽ ميوا وغيره هن کي ملي آليا سو اتان پٽيائين سو کڻي آيو پنهنجي زال وٽ. سو هاڻي چڙهيو انهيء وڻ تي سو پنهنجي زال کي ڏنائين ۽ چيائين ته هي ڏس مٺا مٺا ميوا تمام سهڻا سٺا ڀلا هي تنهنجي لاء پٽي آيو آهيان تون به کاء ته آئون به کايان. سو هاڻي نيٺ اهي زال مڙس ڀولڙو ڀولڙي هئا، سي اهي فروٽ، اهي ميوا کائڻ لڳا. هاڻي اهي اتي ئي انهيء وڻ تي ئي پنهنجو جان گذر ڪندا هئا، اتي ئي رهندا هئا. وڻ تي هيٺ پاڻي جو وڏو تلاء هو. سو هاڻي نيٺ ڀولڙو ۽ ڀولڙي ائين ئي انهيء جهر جهنگ ۾ رهندا هئا، انهيء وڻ تي رهندا هئا، اتي ئي پنهنجو جان وغيره هلائيندا هئا. هاڻي هڪ چڪر ڀولڙو ائين ئي جهنگ ۾ نڪتو فروٽن جي تلاش ۾، کاڌي جي تلاش ۾، سو هاڻي هن کي کاڌو وغيره مليو ئي ڪونه. سو هاڻي سڄي جهر جهنگ ۾ هتي هتي ڳولين سو چوڻ لڳو ته هتي ڪو کاڌو وغيره آهي ئي ڪونه، ميوا فروٽ آهن ئي ڪونه، خبر ناهي ڪيڏانهن ويا آهن. سو هاڻي ڳوليندي ڳوليندي نيٺ هڪڙو پري تمام جام نڪري آيو سو ڏسي ته انهيء وڻ تي ٽي چار ميوا فروٽ لڳا پيا هجن. سو هتي ڀولڙو چوڻ لڳو ته هاڻي هنيء وڻ ۾ ٽي چار ميوا آهن اهي ئي وڃي پٽيان ٿو. سو هاڻي نيٺ انهي وڻ تي چڙهيو. سو هاڻي چڙهندي تمام مٿي چوٽي تي هجن. سو جيئن تيئن ڪري وڃي چوٽي تي پڳو. هاڻي جيئن اهو ميوا پٽيندي ته ميوا ته پٽيائين پر اتان جيئن ڪريو هيٺ پٽ تي. سو هاڻي هن کي ڌڪ وڪ تمام جام لڳا. سو چوڻ لڳو ته زندگي خبر ناهي ڪهڙي ٿي ويلي. اسين ڀولڙو ۽ ڀولڙي ٿي وياسين انسان منجهان. سو هاڻي نيٺ جيئن تيئن ڪري اهي فروٽ، اهي ميوا اتان کڻي هاڻي رڙهندو رڙهندو سلو سلو تمام پري نڪري آيو. سو هاڻي آيو پنهنجي زال وٽ. زال هن واري ڏٺو ته هي لنگڙائيندو پيو اچي سو هتي زال چوڻ لڳي ته ڏي خبر ڇا ٿيو اهي جو منڊڪائيندو پيو اچين لنگڙائيندو پيو اچين توسان خير ته آهي؟ ته هتي ڀولڙي سڄي حقيقت ڪري ٻڌائي ته فروٽ ميوا هئا ڪونه، تمام پري نڪري ويو ته هڪڙي وڻ تي ٽي چار ميوا ڏٺم پر تمام چوٽي تي هئا، جيئن چڙهيس ۽ اتان جيئن اهو ميوا فروٽ پٽيم ته پٽي ته ورتم پر اتان جيئن ڪريس ڌڪ وغيره مون کي لڳي هليا. سو زال چوڻ لڳي ته هاڻي ڇا ڪريون، قسمت جو کيل آهي، هاڻي پاڻ ڀولڙو ۽ ڀولڙي ٿي وياسين، هاڻي ماڳهين زندگي سورن ۾ ٿي وئي. سو هاڻي نيٺ اهو ڀولڙو چڙهيو آهستي آهستي انهي وڻ تي. سو هاڻي انهي ڀولڙي کي اهي ميوا فروٽ وغيره ڏني، ان به کاڌا ۽ هن به کاڌا. سو هاڻي ڀولڙو چوڻ لڳو، اهو همراهه چوڻ لڳو ته هاڻي جيئن ڪريو آهيان ڌڪ وغيره تمام جام لڳا آهن. هاڻي ڪجهه زور مون کي هيڏانهن هوڏانهن ڏي ته جيئن آئون صحيح ٿيان. سو هاڻي هي وڻ تي ائين ستو پيو هجي هن واري زال ڀولڙي. سو هاڻي هن کي پئي زور وغيره ڏي تي. سو هاڻي ٻئي ائين رات جو ٽيم هجي. سو هاڻي انهيء وڻ جي چوٽي مٿي هڪڙا ٻه پکي رهندا هئا، انهن جو آکيرو ۽ کڏي اتي ٺهيل هئي. سو هاڻي ٻه پکي اتي مٿي رهندا هئا. سو هاڻي ان واري پکي جي جيڪا زال هئي، جيڪا مادي هئي، سا بيدن تي ويٺل هئي، ڪرڪ ويٺل هئي، مطلب ته بيدن تي. سو هاڻي اها چوڻ لڳي پنهنجي مڙس کي ته اڄ ڪا نئين ڳالهه ٻڌاء، جيئن نئين ڳالهه ٻڌان ڪافي پراڻيون ڳالهيون تو ٻڌايون پر اڄ ڪا نئين ڳالهه ٻڌاء. سو هاڻي اها مادي جيڪا هئي سا ويٺي هئي بيدن تي کڏيء تي ۽ هن جو جيڪو مڙس جيڪو نر هو سو مٿي ويٺو هو. هاڻي اهو ڪچهري ڪن پيا. سو هتي هيٺ جيڪا ڀولڙي ويٺل هئي جيڪا ان ڀولڙي جي زال ان پئي انهن جون ڳالهيون مٿي ٻڌيون. ڀولڙو ته هجي سورن ۾ ائين ئي هو زور ڏيندي وڃي. سو هاڻي ان ڳالهه ٻڌي. سو هاڻي پکين جي جيڪا پکي چون پيا. سو هاڻي ان پکي کي ان وارو مڙس جيڪو پکي جيڪو نر هو سو چوي پيو ته ڳالهه اها آهي هي جيڪو هيٺ هن وڻ جي هيٺ جيڪو تلاء آهي نه پاڻي جو اهو تمام سٺو پاڻي آهي ۽ اڄوڪي رات اهڙي آهي جيڪو هن ۾ جيڪو به پاڻي ۾ ٽپو جيڪو ڏيندو جيڪو پٽيل هجي جيڪو بد دعا ٿيل هجي ڪو به اهڙو ماڻهو هجي جيڪو به هن پاڻي ۾ اڄوڪي رات آهي گهڙي نه گهڙي جهڙي سو هاڻي اهو ٽيم عنقريب اچڻ وارو آهي جيڪو به انهي پاڻي ۾ ٽپ ڏيندو ته هو پنهنجو حسين ۽ خوبصورت روپ کڻي نڪرندو. هاڻي مثال جي ڳالهه ڪو پوڙهو ماڻهو جيڪڏهن هن ۾ ٽپ هڻندو ته نوجوان ٿي نڪرندو. جي اگر ڪا اهڙي ڇوڪري ٻوڪري هوندي جيڪا اڌڙوٽ عمر جي هجي اها به جيڪڏهن هن ۾ ٽپ ڏئي ته اها شهزادي ٿي نڪرندي. اهڙيون خوب خوبصورت ماڻهو جيڪو به پٽيل هوندو يا بددعا هوندي ڪنهن جو به ڪهڙو روپ هوندو سو انهي پاڻي ۾ ٽپ ڏيندو گهڙي نه گهڙي جهڙي سو اهو شهزادو ٿي نڪرندو يا شهزادي ٿي نڪرندو مطلب ته ڪو به هجي. سو هاڻي انهن اها ڳالهه ڪئي نر مادي سو انهن جي ڪچهري انهي ڀولڙي ٻڌي ورتي. سو هاڻي ڀولڙي پنهنجي مڙس کي اٿارڻ لڳي سا چوڻ لڳي ته ڳالهه ٻڌ هيء تلاء آهي جيڪو انهي ۾ پاڻ ٽپو ڏيون ته پاڻ صحيح ٿي وينداسين. سو هتي ڀولڙو چوڻ لڳو انهيء ڀولڙي کي ته تون چري ٿئين الئي ڇا، جيڪو انهي پاڻي ۾ ٽپو هڻي اندر وينداسين ۽ پاڻ صحيح ٿي وينداسين، آئون ان ڳالهه کي مڃان ئي نٿو. سو هاڻي گهڻي چوڻ لڳي اها ڀولڙي جي زال ڀولڙي پنهنجي مڙس کي، پر ڀولڙو مڃي ئي نه. سو هاڻي نيٺ ڀولڙو چوڻ لڳو ته ڌوڙ وڃي پا، هنئين ٿڏو پنهنجي زال کي، تون وڃي انهي پاڻي ۾ ڪر. هاڻي اهو وڻ اتي ئي هجي، ان جي هيٺ تلاء هجي. هاڻي انهي ڀولڙي جيئن ان کي ٿڏو هنيو، ان ڀولڙي کي، ڀولڙي وڃي پاڻي ۾ ڪري. پاڻي ۾ ڪري ته اندر وئي ۽ جيئن ٻاهر نڪتي ته تمام اهڙي سهڻي خوبصورت شهزادي ٿي نڪتي. هاڻي جيڪو اصولي روپ هن جو جيڪو هو، پهرين جيڪي ڀولڙي ٿيڻ کان اڳ ۾ جيڪو هو سو اهو به نه آيو ۽ ڀولڙي منجهان هيء هڪ شهزادي ٿي وئي تمام خوبصورت ۽ سهڻي. هاڻي ڀولڙي جو ڏٺو، ڀولڙو چوڻ لڳو ته اڙي منهنجي زال جي ڳالهه ته تمام صحيح هئي، هيء پاڻي ته تمام ڪرامتي پاڻي آهي، منهنجي زال جيئن ٽپو ڏنو، ڀولڙي منجهان شهزادي سهڻي ٿي وئي. سو هاڻي نيٺ اهو ڀولڙو هن وارو مڙس ان به پاڻي ۾ ٽپو ڏنو. پاڻي ۾ ٽپو ڏنو ته وري جيئن ٻاهر نڪتو ته اهو ڀولڙو ئي ڀولڙو. سو چوڻ لڳو ته اڙي هي ڇا، منهنجي زال ڀولڙي منجهان شهزادي ٿي وئي ۽ آئون ته وري به ڀولڙي جو ڀولڙو. سو وري انهي پاڻي ۾ ٽپو ڏيڻ لڳو، جتي زال ڏنو هو اتي ٽپو ڏني ته وري به هي نڪتو ڀولڙي جو ڀولڙو. سو هاڻي پريشان ٿي ويو ته اتي زال چوڻ لڳي ته مون توکي چيو نه گهڙي نه گهڙي جهڙي، سو تون مون سان گڏ ٽپو ڏين ها ته ٻئي گڏ ٽپو ڏيون ها پاڻي منجهه ته ٻئي صحيح ٿي وڃون ها، هاڻي گهڙي نه گهڙي جهڙي سا اهو ٽيم ويو هليو، آئون ته صحيح ٿي ويس پر تون ڀولڙو جو ڀولڙو. سو هاڻي نيٺ هي ٻئي ٻاهر نڪتا سو هاڻي ڀولڙو هتي مايوس ٿي ويو. ته ڀولڙو چوڻ لڳو ته تون تمام حسين ۽ خوبصورت شهزادي ٿي وئين هلي، آئون ڀولڙي جو ڀولڙو پر هاڻي مون کي اهو ئي ڊپ خوف ٿي ويو ته تون مون کي ڇڏي ويندين، تون انسان ٿي وئي آهين، آئون تنهنجو مڙس آهيان، ڀولڙو آهيان، تون مون کي پسند نه ڪندين، تون ويندين هلي. سو زال اها ڀولڙي چوڻ لڳي ته آئون ڪڏهن به ائين نه ڪندس، ڀلي ڇا به ٿي وڃي تون منهنجو مڙس آهين. بس بد دعا جي ڪري ئي تون جيڪو آهي سو ڀولڙو ٿيل ۽ آئون به ڀولڙي هيس پر آئون صحيح ٿي ويس، تو ڳالهه منهنجي نه مڃي، تون ڀولڙو آهين پر توکي ڇڏي آئون ٿوري ائين ڪندس، آئون هرگز ائين نه ڪندس. سو هاڻي نيٺ ڀولڙي کي به تسلي ٿي ته زال منهنجي مون سان ٻڌل آهي. سو هاڻي نيٺ ٻئي ڄڻا اتي رهڻ لڳا. سو هاڻي ڀولڙو چوڻ لڳو پنهنجي زال کي ته تون هيئن ڪر هتي هني وڻ جي هيٺ ويهي رهه، آئون وڃان ٿو وري ڪجهه فروٽ ۽ کاڌا تنهنجي لاء پٽيو ٿو اچان. سو هاڻي اها شهزادي هجي، ڀولڙي منجهان شهزادي ٿي وئي، تمام حسين ۽ خوبصورت انهي وڻ جي هيٺ ويٺي هجي. سو هاڻي ڀولڙو نڪتو کاڌي جي تلاش ۾ فروٽ وغيره پٽڻ جي لاء. سو هاڻي اها شهزادي، اها ڀولڙي جيڪا هئي تمام سهڻي خوبصورت اها مائي هن واري اتي ويٺي هجي. هاڻي اتي هڪڙو بادشاهه آيو انهي جهنگ ۾ شڪار ڪرڻ، بادشاهه به اڪيلو هجي گهوڙي تي، سو هاڻي اچي پيو جهنگ ۾ شڪار ڪندو ڪندو، هاڻي هيء مائي وڻ جي هيٺ ويٺي هجي شهزادي، تمام شهزادي جي روپ ۾، سو هاڻي بادشاهه چوڻ لڳو ته هي تلاء آهي مون کي اڃ لڳي آهي وڃي پاڻي پيان ٿو، هاڻي بادشاهه آيو انهي تلاء تي پاڻي وغيره انهي تلاء تي پيتئين، سو هاڻي چوڻ لڳو ته هي وڻ تمام وڏو ۽ خوبصورت آهي، هاڻي ان جي پرئين پاسي اها مائي ويٺي هجي شهزادي جي روپ ۾، ته بادشاهه چوڻ لڳو، انهي وڻ جي هيٺ ويهي ڪجهه ٽيم ڪجهه گهڙي آرام ٿو ڪريان ۽ آرام وغيره ڪري ۽ پوء جيڪو آهي سو وري هتان نڪرندس. سو هاڻي بادشاهه اتان پاڻي وغيره پيتو ۽ گهوڙو ڪاهي آيو وڻ جي هن پاسي. سو هاڻي بادشاهه ڏٺو انهيء مائي کي سو چوڻ لڳو ته هيء ڇوڪري خبر ناهي ڪير آهي، تمام حسين ۽ خوبصورت شهزادي مون ڪڏهن اهڙي زندگي ۾ نه ڏٺي. سو بادشاهه چوڻ لڳو، خبر ناهي هن وڻ جي هيٺ هن جهر جهنگ ۾ ڇا ٿي ڪري. تو هاڻي بادشاهه آيو، انهي ڇوڪريء سان ڳالهائڻ لڳو. تو هاڻي ڇوڪريء پنهنجي ئي ڌن ۾ هجي، پنهنجي ئي خيالن ۾ هجي. هڪڙي دفعا ڳالهائين، ٻئي دفعا ڳالهائين، چوڻ لڳو ته ڪير آهين، انهي جهر جهنگ ۾ ڇا پئي ڪرين؟ پر ڇوڪري وردي نه ڏني. بادشاهه کي ڪاوڙ چڙهي وئي. بادشاهه چوڻ لڳو، تڪڙي داٻي سان چوڻ لڳو ته تون ڪير آهين، مون سان ڳالهائين نٿي، سوير کان وٺي توسان آئون ڳالهايان پيو. سو هتي ڇوڪري پنهنجي خيالن منجهان ٽٽي ته ڇوڪري چوڻ لڳي، اها مائي چوڻ لڳي ته توهان مون سان پيا ڳالهايو، آئون ته توهان کي نٿي سڃاڻان. ته بادشاهه چوڻ لڳو ته بلڪل آئون توسان ئي ڳالهايان پيو، سڃاڻڻ جي لاء توکان حال احوال وٺان پيو ته تون ٻڌائين نٿي. سو هتي اها مائي چوڻ لڳي، اها شهزادي روپ ۾ هجي سا چوڻ لڳي ته جي جي پڇا ڪريو توهان کي ڇا کپي ۽ توهان جو ڪهڙو ڪم آهي؟ سو هتي بادشاهه چوڻ لڳو انهيء مائي کي، دراصل تون ڪير آهين؟ تمام حسين ۽ خوبصورت سهڻي ڇوڪري، تمام شهزادي ۽ هني ههڙي جهر جهنگ ۾ هني وڻ جي هيٺ ويٺي آهين، آهين ڪير؟ سوئي تي اها چوڻ لڳي ته آئون هتي ئي رهان ٿي، هني جهر جهنگ ۾ هني وڻ تي رهان ٿي هتي ئي ۽ منهنجو مڙس به آهي پر ويو آهي هيڏانهن فروٽ وغيره پٽڻ، کاڌو وغيره کڻڻ ويو آهي ۽ آئون ان جو انتظار پئي ڪريان. سو هاڻي بادشاهه جي نيت خراب ٿي، سو بادشاهه چوڻ لڳو انهيء مائي کي جيڪا شهزادي جي روپ ۾ هجي، سو بادشاهه چوڻ لڳو تون هيئن ڪر تون هل مون سان گڏ، هني جهر جهنگ ۾ تون ڇا ڪندين، تون تمام حسين ۽ خوبصورت سهڻي آهين، هي جڳهه تنهنجي لاء رهڻ جهڙي ناهي، تون هلي منهنجي محل ۾ رهه. هتي تون جھر جھنگ ۾ ڇا ڪندين، توکي آئون راڻي بڻائي رکندس پاڻ وٽ. سو هاڻي اها مائي انڪار ڪرڻ لڳي، سا چوڻ لڳي ته آئون ائين نٿي ڪري سگھان، آئون توسان گڏ ٿوري هلندس، منهنجو مڙس آهي، آئون ان سان ئي خوش آهيان. سو بادشاهه ضد ڪرڻ لڳو، بادشاهه چوڻ لڳو ته نه تون هل مون سان گڏ، توکي آئون راڻي بڻائيندس. تون هني محل ۾ رهه هلي، منهنجي محل ۾ تون هلي رهه، هني جھر جھنگ ۾ تون ڇا ڪندين؟ سو هتي نيٺ اها مائي انڪار ڪرڻ لڳي، سا چوڻ لڳي ته آئون پنهنجي مڙس کي ڇڏي ٿوري هلندس، منهنجي لاء جيڪو ڪجهه آهي سڀ ڪجهه منهنجو مڙس آهي، آئون ڪونه هلندس. سو بادشاهه ضد ڪرڻ لڳو، سو بادشاهه چوڻ لڳو تون ائين مڃندين ڪونه، توکي آئون زور زبردستي ڪري هتان کڻي هلندس. سو هاڻي نيٺ بادشاهه انهيء. مائي کي شهزادي جي روپ ۾ هجي، زوري مسي ٻانهن منجهان جهلي گهوڙي تي چاڙهيو، گهوڙي تي ويهارين. هاڻي بادشاهه انهي مائي کي انهي گهوڙي تي کڻي ۽ نڪتو. زور زبردستي ڪري مائي گهڻي هٿ ڀري ڇڏائڻ جي ڪوشش ڪرڻ لڳي، رڙون ڪرڻ لڳي، پر بادشاهه نه مڃيو. گهوڙي تي انهي مائي کي چاڙهي جيڪا شهزادي جي روپ ۾ هجي، انهن کي چاڙهي معنيٰ مائي کي چاڙهي ۽ کڻي ۽ ٿيو روانو. سو هاڻي هوڏانهن ڀولڙو آيو، فروٽ وغيره پٽي هاڻي اچي پيو. هاڻي آيو اچي انهيء وڻ وٽ، سو ڏسي ته هن واري زال هجي ئي نه. سو ڀولڙو چوڻ لڳو ته منهنجي زال خبر ناهي ڪيڏانهن وئي. هتي هتي ڳولڻ لڳو. دوستو هيء ڪهاڻي جو پهريون پارٽ هو. جي اگر ڪهاڻي پسند توهان کي آئي هجي ته ٻئي پارٽ جي لاء ڪمينٽ ۾ ضرور ٻڌائجو ته جيئن ٻيو پارٽ توهان جي خدمت ۾ پيش ڪجي. منهنجي چينل کي سبسڪرائب ۽ ڪهاڻي کي لائيڪ ۽ وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو الله حافظ.